سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين وري به السلام عليڪم. سائين وري به وعليڪم السلام. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ؟ خير. خوش آهيو؟ الله سائين. خير امن. الله جي ڪرم لڳا پيا. سائين معنيٰ وڏا ٿيا آهيو ڏاڙهي واڙهي ڇڏي ويو. ڏاڙهي ۾ هٿ نه هڻو ڀاء ڏس. نه سائين ڪيڪ به ڳائون سچي آهيان. سچي آ سچي آ ڇڏ سچي آ. ڇڏ. ها ڏاڙهي وي آء پي ڇڏي ويو سائين. الله جو ڪرم آ ڪي ڪير دعائين ڪر وڏا. موئي يار ننڍي هوندي پاڻ چتي راند کيڏندا هئاسي. چتي راند؟ ها اهي پنج پنج شرط رکندا هئاسي ياد اٿو؟ اڙي ڪڏهن مان چتي راند کيڏي ناهي ڪوڙ ڇو چوين. سائين کيڏندا هئو کيڏندا. نه کيڏندا هئاسي گهڙي گهڙي بيعزتي نه ڪر مانجي ڪم جو ڪار. سائين ڀلا تان سڃاڻو نه سڃاڻو مان ته سڃاڻان ٿو نه. ها هل هل ڪم جو ڳالهه ڪر. هاڻي سائين عرض آ تان مولوي به آهيو. بلڪل آهيان. ته مانجو ڪم لڳي ٿو تان ڪندؤ نه ڪندؤ. ڪرڻ جهڙو هوندو ته ڪنداسين باقي پويان پاسا. ڪرڻ جهڙو هوندو بلڪل ڪرڻ جهڙو آهي ننڍڙو ڪم آهي هڪڙو صفا ننڍڙو ئي تيڙو سائين. بابا ٻڌاء نه تون. ٻڌايان؟ ٻڌاء. نه پوء ڪندؤ سائين. يار ڪرڻ جهڙو هوندو ته ڪندم مان باقي نه ڪندم. پوء معنيٰ ڪندؤ رکو. ها ڪند. ڏاريء تي هٿ رکو. ڪرڻ جهڙو هوندو ته بابا ڪندس نه ته نه ڪندس. ها مان ايڏو پنڌ ڪري آيو آهيان پوء صحيح آ. منهنجو واسطو ناهي پنڌ توسان. مان توکي ڪال ڪيو ڇا ته ڀاء تون اچي پيو ته مون کي ڪم ٻڌاء. پوء ڀلا هتي مان ويهي ٻڌايانو. ٻيو ڀاء هي مڙئي جا ائين ٺهيل آ. ها چي بيعزتي ڇو ٿو ڪرين. نياز آهين. ها چي مڙئي ٺهيل آ. پوء توهان ائين هيڏا مولوي ٿي ويا آهيو ته به ائين رکي اٿو پنهنجي سرن تي. پنهنجو آهي نه ڀلا جهڙو تهڙو پنهنجو. ڇڏ ها. هلو سائين مان ڪم جو موجودگيء جو اظهار ڪيان. اظهار ڪر اظهار ڪر. ها ته سائين توهان ۾ هڪڙو منهنجو ننڍڙو ڪم ڦاٿو. ڪم ڦاٿو الائي ڪهڙو هو موڪارو آ منهنجو ٻڌائجانء ڇڏ. نه سائين توهان مولويو توهان جو موڪارو ناهي موڪارو منهنجو آ مان پنڌ ڪري آيو آهيان. الله ٿي مڃي يار ڪم جو ڳالهه ڪجو ها اهو ئي آهي ڳالهه بس چوان ٿو مان کي 5 منٽ هي جيڪا ڪرسي آهي نه صرف 5 منٽ جو منهنجو ننڍڙو ڪم آهي اهو مان پوء توهان کي پنهنجو ڪري ڏئي ٿو وڃان. نه پوء مان مولوي ماڻهو ايڏو ڇا ڏئي ڇڏيندو آهيان توکي ڪرسي. سائين هيڏي پئي آهي هن ڪري ٻيو به 5 منٽ مان. مڙئي ٺهيل آهي مڙئي ٺهيل آهي مڙئي ٺهيل آهي. سائين 5 منٽ جو آ بيستي ڪئي اٿو هيڏي. بابا مان ڇو بيستي ڪيو آ تو پنهنجو هٿ سان ٿو ڪرين مان جو 5 منٽ منهنجي هيڏي بيستي ڪئي اٿو 5 منٽ جو آ سائين مان ڏئي. مان نه ڏينديس نه ڏينديس. ڏئي ٿو وڃان. يا تون ڳالهاء يا مان کي ڳالهائڻ ڏي. قسم آ مان ڏئي ٿو وڃان. بابا مان نه ڏينديس. سائين چانهه پي نه چانهه. نه چانهه نٿا پيئون بوتل گهرايو. بوتل گهرايو. ها. گرمي ۾ اهو پنڌ ڪري چانهه. پنڌ مان جي لاء ڪونه ڪري آيو آهيان پر مڙئي تڏي جو عزت ٿو ڪيان. پر مولوي هو نه. ها بس چپ ڪر. مان ڦڦڙ ساڻ جا چانهه پي سائين. هيلو ڪير ٿو ڳالهائين؟ هيلو هوٽل تي آهين نه ڪاٿي آهين؟ بوتل اٿئي بوتل؟ بوتل ڪونه اٿئي ڇا؟ ڪونه اٿس. بوتل هل صحيح آهي. ته چانهه چانهه چئوس چانهه. وري چانهه. چئوس چانهه. ها ڀا هلو. چانهه چئوس خير آ. هلو. اڙي ڙي ڇورا چانهه ڀلا چانهه اٿئي چانهه هوٽل تي. کير خراب ٿي ويو آ. نه ڪر. سائين کير خراب ٿي ويو آ. سائين ڪم نه ٿيندو بس. نه بس نه ٿيندو. ته پڪوڙا چئوس ها پڪوڙا. پڪوڙا چئوس ها. ابا پڪوڙا اٿئي. پڪوڙا ڌپارا نه هجن سائين. ٽين ڏينهن وارا پڪوڙا پيا چئي. ڇڏيوم سائين بس. ڇڏيس بابا ڇڏيس پر ٺيڪ آهي ڪجانس وري ٻيو ڪجهه نه چئي. ويسا مرون گا اڳي ڌپارا پڪوڙا ٽن ڏينهن وارا. ڪم جو ڳالهه ڪر ڪم جو. سائين ڪم ئي ڪيان ٿو تان جواب ٿا ڏيو. مان چوان ٿو مان ڪرسي نه ڏيندم ٽيبل به ائين يار ويس ٺهيل آهي لاچار ٺهيل آهي نه ته ٽيبل توکي ڏيان. سائين هٿ ملايو ڳالهه ڀلي ڪئي اٿو ڳالهه ڪيان هڪڙي مان. ٻه ڪر پر سود سواء. بس هڪڙي ٿو ڪيان. هل هڪ هڪ ڪري. ته هي جيڪا ٽيبل آهي نه اها مان کي. آهستي آهستي آهستي. ها هلو سائين مان کي 5 منٽ ڏيو سو ها 5 منٽ ڇڏيو 4 منٽ ڏيو. بابا مان تنهنجو مهمان جي يار ويس ٺهيل آهيان ڪيئن لاچار ٺهيل آهيان. ڪمزور ٺهيل آهيان مان نه ڏيندم اهو. سائين پاڻ گهڻا ڌڪ هڻي آيو. مڙئي چي جوش ته اچي وڃي نه ڀائي ٿيان جهڙا چي تنگ ٿيا ڪني. توهان کي جوش نه اچن اسان کي جوش نه ٿا اچن هڪڙو ڌڪ ٿڦون. توهان کي ڇا جي ٿيان کي جوشي جو ڪڏهن فاتح ڪجي. سائين ٻيو 5 منٽ ننڍڙو ڪم آ. ڪم ڪهڙو آ ڀلا هل ڪم ٻڌاء هل آفر تي ڪم ٻڌاء ته پوء متان ڏيان ڊريم اچي وڃي. پوء سائين هيء ڏيندو هيڏو واري. هيء جو 5 منٽ صرف. هل اها ڏيندومانء ڪم. ها. ڪم سائين اصل ۾ اهو آ ته ڪم ڪندو سائين ڏيندو ڪرسي سائين نه هيء. ڪم ٻڌاء ته متان ڏيان پڪ نه ٿي. ها صرف 5 منٽ پڪ ڏيو هاڻي سائين. ڪلاڪ ڏيندومانء ڪلاڪ. ڪم ٻڌاء. ها. هلو صحيح آ سائين. هڪ مان توهان کي هتو جيڪو آيو آهيان پنڌ ڪري ته ههڙي جي ڪم جي ڪري صرف مان کي 5 منٽ کپي. ٻڌاء نه ڪم ٻڌاء نه. هلو صحيح آ. ڪم اهو آ ته مان هي هتو کڻي ايندس توهان ڏيندو مون کي. ها تون کڻي ايندس جيڪو منهنجي گهر جو در آ ٺيڪ آ توهان جو در ۽ اسان ٻڌو نه توهان جي در جو ۽ اسان جي در جو پهريون سامهون هوندو در آمهون سامهون هوندا ها اهو ئي در اهو ئي سائين ته اتي هڪڙو جيڪو ڀت ڀرسان گئس جي ميٽر جي ڀرسان اتي هڻي آيا آهن ماڻهو هڪڙو پوسٽر ٻڌو. ها بينر چئبو آهي. ها اهو الائي بينر الائي ڇا ته مان اهو کڻي ايندس ڪرسي اتي رهي اهو پوسٽر مان لاهي پوء توهان کي ڏئي ٿو وڃان. پوسٽر لاهيندين؟ ها. ڪي کيتري مٿي لڳل آهي؟ اڙي ايترو آ هٿ پڄي ٿو وڃي پر مان جو ماڻهو فضيلت سان لاهي. هٿ پڄي ٿو وڃي. هٿ پڄي ٿو وڃي. پوء کي ڪرسي ڇا جي لاء ٿي گهرين؟ ڪرسي رکي پوء مان معنيٰ فضيلت سان لاهيندس. ڀلي ويهي ڪري پوء لاهيندين. ها. ڇو بابا اٺ جو پٽ آهين ويهي ڪري پوء لاهيندين. سائين اهو ڪجهه پاڙي ۾. هل مان فون ٿو ڪيان توکي نئون پڄائي ويندا در تي بيٺ. بيٺا مان توکي در تي ڏئي ويندا نئون ڏئي ويندا. نه کڻو گهڙي گهڙي. نئون توکي ته جهڙي نئون. ڇڏيو هن کي مان وڃان ٿو بس. وڃ تون نه ٿي ائين. ٻيو نه 5 منٽ مان پوسٽر لاهي ڏيان. جڏهن تون پوسٽر جڏهن هٿ پڄي ٿي ته ماڻهو فضول ڪو سوال نه ڪري ڪو. ڀلي پوليس گهرايان. نه سائين مان وڃان. ڇورا ٻه ٽي گهرايان خاطر هڻايائين. مان وڃان ڇڏيو سائين. وڃان ٿيو وري تنگي ڪري ڏيان الله جي قسم انسان ذات ڌپ نه اٿو. للو ڀنجوڙا ڳاڇي ويسا معتبر ماڻهو ويٺا هجي جي ويهي ڪري تنگي ٿا ڪن اسان کي. سائين رڳو 5 منٽ جو آ. بابا جي مان نني ٿي بابا مان نني ٿي مان ٿنڪيڙي ڪندي بڻائي ڇڏي. الائي ڇا ڦاٽي پيو پر ٿنڪيڙو ڪندا الله جي قسم آ ڪو انسان ماڻهو ٽي چڪر ڦري آيو ساڳيو ئي مٿيو الائي ڇا ٿو ڦرائي. سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين بس توهان کي هڪڙي خوشخبري ڏيڻ آيو آهيان. ٻڌاء. هي ٽيبل مان کي نه ٿا ڏيو خير آ صحيح آ. ڇوڪرن اهي پوسٽر منهنجن پٽي ڇڏيو هو ماڻهن کي چئي ڇڏيو پهريان ئي. اڙي پر مان کي ايڏو تنگ ڇو ٿئي ڇا جي لاء ڪيو اٿئي. ڇا جي لاء چئي ٿي تنگ ڪيو اٿئي. سائين. ڇا جي لاء تنگ ڪيو اٿئي. مان وڃان ٿو نه سائين. مان وڃان ٿو نه سائين. ٻيهر مان توهان ڏي نه ايندس سائين. جو ماريو ڇو ٿا. خير آ اسان جو پوسٽر پٽجي ويندو توهان جي ڪرسيء کان اسان هلي پونداسين.